L'âge de 14 ans. Ternit mellou à l'école de danse Douma. Bad d'adit l'urban dance, mais c'est ce qui traîne. Et c'est la première fois que je cherche Fibat. Quand je travaille à l'écran, ma conscience cherche. Surtout que je cherche ma bédie sur Queen ou un niveau extraordinaire. Bref, c'était le track, le stress au col, mais alhamdoulilah. Le public chajani à l'écran. Mes parents chajani à l'écran au Kouéti ou Sahabi. Ou voilà, ça n'a pas été facile du tout, mais alhamdoulilah ya Rabbi, c'était magnifique, l'ambiance magnifique. Merci à l'Ezrafi pour la compétition, pour la chance et d'Elia Taheli. ننصح العباد على الاخر على الاخر على الاخر انهم يترينيو دانس سورتو واللي مغروم على الاخر بالهيب هوب والاو ستايلز يمشي الاوربان دانس خاطر الحقيقه كانت عندي مشكله نتاع حشمه على الاخر ودبي اللي دخلت في اوربان دانس ولي تورناج شاك سيمين والخدمه افون شاك جور شاك جور شاك جور دونك سا تو بيرمي انك تولي عندك كونفيونس في روحك سورتو كو فما برشا عباد في اوربان دانس سورتو في تونس قوين على الاخر على الاخر فوالا جو مسوي انسبيري دو بوكو دو danseurs, bien sûr à l'échelle internationale au FIT Tunis. Ou voilà, je remercie Zed les participants, les Maya, ou Yati Hamzaha Al-Khar. Ou voilà, Alhamdoulilah, Rbaht. Ou Alhamdoulilah, Rbaht le Malion. Ou Rbaht le trophée. Ou voilà, merci aussi mes parents, ou Khouéti Al-Khar, les Chajouni Al-Khar. Merci beaucoup. علي زرافي فونداتور نتاع اوربان دانس اليوم كنت معنا في ليفينمون اول ايفينمون يصير في سوسه اللي هو دانس يور ستايل ليفينمون هذا باتل 1 كونتر 1 كل واحد يشرح ستايل اللي حب عليه وفي الاخر الجمهور هو اللي باش يحكم يقول شكون ربح سواء يهز كولور روج سواء كولور بلو وبعديك اللي يربح صح عليه دونك فوالا دونك للناس الكل اللي في سوسه نحب نقول لكم حاجه طياره برشا اللي هي اوربان دانس جات لسوسه وبحذاكم في سهل الكاتر تلوجوا سور انترنت تكتبوا اوربان دانس سوس سور جوجل ماب تلقاو الادريس سهله برشا تحبوا تكلمونا زاد النمر نتاعنا ساهل برشا 5678 5678 تطلبونا على النمر نتاعنا ديما محلولين من 9 الى 8 مرحبا بكم.